इकबाल है आप सभी का आवाज़ बरसगीर की लाइव नशरियात में, मैं सईद इशरत नज़ीर। तस्वीरें आप खिरम दरगाह की देख रहे हैं, जहां पे इस वक्त महबूबा मुफ्ती का काफिला रवाना है। आप देख सकते हैं कि हजारों की तादाद में यहां पे महबूबा मुफ्ती के इस्तकबाल के लिए लोग आ पहुंचे हैं। और आप देख सकते हैं कि आज जो है महबूबा मुफ्ती ने अपनी बेटी यानी कि इल्तिजा मुफ्ती के लिए कैंपेन की और उन्हीं के समर्थन के लिए आज दिन भर उनका एक मेगा रोड शो चला। और इस वक्त ये जो तस्वीरें आप देख रहे हैं ये खिरम दरगाह से आपको दिखा रहे हैं। आप देख सकते हैं मर्द और जन, बुजुर्ग नौजवान सभी लोग जो है वो यहाँ पे आए हुए हैं और बड़े जोश और खरोश के साथ महबूबा मुफ्ती का इस्तकबाल किया जा रहा है। लोग बड़ी बेसब्री के साथ इंतजार कर रहे हैं। आप देख सकते हैं कि लोग इनको देखने के लिए जो है अपने घरों से निकलकर अपना काम काज छोड़ के यहाँ पे आप पहुँचे हैं। जो है बड़े जोश और खरोश के साथ मालाएं पहना के महबूबा मुफ्ती का इस्तकबाल किया गया है। मुफ्ती को मालाएं पहनाई जा रही हैं और बड़े ही जोश और खरोश के साथ इनका वालेहाना इस्तकबाल हुआ। सीन माया है सैन बचन बच्च गाड़ी मज बोस क्या दलील
میم سی آر پی ون سلوتے تمو دو یمو اس کلین پر یمو اس وشمت ملٹن اس لیے کرو کسیم بند اس تراوک دو تتائی ہوتائی نیم ملٹن نکنا میں دو یمو میں دو پنیا کر تتائی یہ دکیے پھر دیمو دادن یہ دی ہوتائی نو تو یہ بیاد اترائی ہو تک نس لج میں بڑی کیٹ پتا کہ جمہور کشمیری حالات کیا چھے یہ دشن اکان ملٹن نیرٹن مگر اگر کا عام انسان روز تم سو ظلم سے میں تراو نہیں تم یل پیل واپس وز تم دون اس بجلی خاص آسان کی پتہ اس گیس ہے تم میں انتظار کر یعنی اخ نشت بنی ہو گئی میں کیا کوئی میں تراو نہیں تم نوجوان یل لکن گو ایسا اخنا یا ہے کیا اس رویش کری یا ہے کی سون سائن گیت یہ ہے کیا اس وقالت کری مگر امساد نے سو الیکشن لوٹ میں اس پر کی پہاڑا موت مگر تمہن پہاڑ پانچ وری حالات گئی تک مز اگر کھانا آواز کت روز کر جموں کشمیر کن لوکن میں سب التجا تم اس فورس کا بہت بند باقی تیس بند کھرمس خیال تس یہ سیٹ دچن پورچ یہ عام سیٹ کی تاج جموں کشمیر تہ مفتی صاحب کامیاب کرو سہ بنو بوڑ بار لیڈر سہ بنو ہوم منسٹر سہ بنو چیف منسٹر ام سات بہ کامیاب مگر مے کرو تیش ان آرمی کیمپن نش ان اخوان نش ان ٹاسک فورس نش نیشنل کانفرنسن پہ بہت کنی واڑ مس میان ماجن بین کورین بنان گھس اسمبلی مز کنی فاروق صاحب ستت ایم ایل اے یل بہ کھڑا گسا ساری گم اس یم سات آرمی اس تیوت دہشت نیوان تم اس توتان کریک ڈاؤن کر یوتان بہ جوائن کر یہ آرمی کیمپ یہ مے تل تہو پتہ سرہامہ اس کیمپ یہ بن تم کیا کر تم سات حال یم سات نم کہین اس صرف اس ایم ایل اے دور پتہ یل تہ پی ڈی پی کامیاب کرو مفتی محمد سید صاحب وزیر اعلیٰ بنو تہو پتہ تم تہن ووٹن کور پوٹا ختم ٹاسک فورس ختم اخوانین ہند راج ختم ساس بدی نوجوان لگ سی ریبر تعلیم مغل روڈ گو یل مظفر آباد بات گئی یل تہ بنو یونیورسٹی اسلام آباد تہ بنو یونیورسٹی مجھ پور تہ بنو لفٹ انسپیشن اس ٹھانڈن اسو نا ہائر سیکنڈری کتیا وری اسو تہ وات ٹھانڈ کالج دتو بند کر داموس تک ہسپتال پارک یہ تمس چلو تہ کور ونکس الیکشن بہت صرف تہ آمت ام خاطر کہ مجھے کرسی رٹن مے چھن توتان کرسی رٹ یوتان اللہ تعالیٰ عزت و ابرو واپس دے توتان چھ مے کر بہت صرف تہ آمت بننے خاطر تہ چھو تاجس رش کر کن چھو کر تہ چھو پاک کس دن کن ہائٹن سوچ بچے اگر حق کل رو یا وانگت کل رو اخ سن کھموس نا مگر اگر اس ہائی ڈینسٹی ژوٹ کل رو تات آب یاری کرو سو چھو گمری بے چھو واری ہن پوشن بے کس ہمسائی سون پی تم مز کرن بے اکر کنیت پی اس لیے تو ہم کس سون چھو یہ ون بڑھنو پی دوشن بور چھو تاج پی ڈی پی چھو تہن جماعت یہ چھو ساؤت کشمیری جماعت ساؤت کشمیر کے لکن چھو ونکس فیصلہ کرن اچھا بڑس لٹس کریں تھپ کے لاکھ میں کیا جی لاکھ میں یہ تھپ کرو تو جو کول سٹوری زرا سکول کے سروس اچھا 6 سال ڈیلی ویجز ونکس در بدر تمن پرمننٹ پوسٹ کر کرو اچھا 1,00,000 نوکری ونکس خالی ڈپارٹمنٹن مز تم کس بھر صاف ستھرے طریقس میں تم بنو اس اس غریب یم زن غربت تہو اللہ تعالیٰ واری آباد کر تہو یہ ٹوٹ تاقی تاقی اللہ تعالیٰ سن جان زد اس ایران پہ ٹوٹ آو یہ افغانستان
Subscribe to our channel and push the bell icon to get video notifications on your smartphone.